السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا، تہاݙا نیاز مند ملک شفقت، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، خان گڑھ ڈوماں، بستی یونس سرائیں۔ جی، حاضر خدمت اے ویڈیو پیغام دے نال۔ میݙے تمام دوست بھرا، جتنا وی سرائیکی ماں ٻولی ٻولݨ والے ہن اور جتنا وی پاکستان دے اندر جتنا وی ٻولیاں ٻولݨ والے ہن، جیڑھا ساݙی سنڄاݨ تے پہچان دے حق اچ ہن، میں اونکوں سرخ سلام پیش کرینداں۔ اللہ تبارک و تعالیٰ میݙے سرائیکی صوبے دے حق دے وچ یا جیڑھے سرائیکی صوبے دے حامی ہن اور سرائیکی صوبے دی تاریخ دے حامی ہن، میں انہاں کوں دعا کرینداں کہ اللہ تبارک و تعالیٰ انہاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ جیویں جو دوستو، ساݙا ہک کنونشن تھیندا پئے، سردار گڑھ یوتھ کنونشن، سردار گڑھ دے اندر، ڈاکٹر عقیل مختیار دے تخیل کوں، اوندے خیال کوں میں سرخ سلام پیش کرینداں۔ ایویں ہی اوندا خیال، اوندے تخیل کوں برقرار رکھیندے ہوئے اساں یوتھ میزبان ہوں۔ جیڑھی ساݙی یوتھ ہے سرائیکستان دی، اونکوں چاہیدا ہے کہ او میزبان ہن، یوتھ میزبان۔ ڈاکٹر عقیل مختیار دا تخیل ہے، اوندا خیال ہے یوتھ کوں کٹھا کرݨا اور اڳواݨیں کوں کٹھا کرݨا۔ اونویں ہی ساݙی یوتھ ہی اڳواݨ ہے اور اساکوں ودھ چڑھ کے، اساں یوتھ کوں، ساݙی یوتھ کوں ودھ چڑھ کے حصہ گھنݨا چاہیدا ہے۔ ایں کنونشن دے وچ سردار گڑھ شمولیت کرن اور تمام اپݨے دوستیں کوں، تمام اپݨے بھراویں کوں، تمام وݙے چھوٹیں کوں، ٻڈھڑے تے نینگریں کوں گھن کے آون اور ایں کنونشن کوں کامیاب کرݨ واسطے ہک یقینی بݨاون اور ایں یقینی بݨاون کہ دشمن سرائیکستان کوں لڳ پتہ ونڄے۔ جی، تاں ایویں کہ اساں جیڑھا ساکوں سپورٹ کرے، اساں اوندی سپورٹ کروں، جیڑھا ساکوں لائک نہ کرے، ساکوں پروموٹ نہ کرے، اساکوں نہیں کرݨا چاہیدا۔ ایویں ہی اساݙے صوبہ سرائیکستان دے اندر ساݙے سرائیکی ماں ٻولی the channel ہے، جھوک ٹی وی وسیب دی آواز۔ یقیناً میں اونکوں سرخ سلام پیش کرینداں، ٻہوں اچھا کم پئے کریندن ساݙے سرائیکی صوبے دے اندر، اساݙی سنڄاݨ تے پہچان دی خاطر، اساݙے صوبے سرائیکستان دی خاطر، اپݨی سرائیکی ماں ٻولی دی خاطر، بلکہ ساݙی سرائیکی ماں ٻولی the channel ہے، اساں اونکوں پروموٹ کروں، اساں اونکوں سپورٹ کروں، اساں اونکوں سبسکرائب کروں، لائک کروں، شیئر کروں، اساں اچھے اچھے کمنٹس ݙیوں تاکہ اوندا حوصلہ بلند تھیوے اور اساݙے جتنا وی پروگرام تھیون اساں اونکوں کوریج ݙیوں اور اونکوں اساں سپورٹ کروں۔ اور جتنا وی ساݙے اڳواݨ ہن اور میں انہاں کوں اپیل کریساں، جتنا وی ساݙے تاجر بھرا ہن انہاں کوں وی میں اپیل کریساں، جو وی کوئی پوسٹ بݨاون یا کوئی پینافلیکس یا کوئی اسٹیکر یا کوئی کارڈ، کوئی چیز وی بݨاون تاں اپݨے سرائیکی ماں ٻولی کوں اپݨے سپورٹ کرن اور اپݨے جھوک ٹی وی وسیب دی آواز کنوں وی بݨواون تاکہ اونکوں سپورٹ ملے۔ اور میں اے چاہنداں کہ اے یوتھ کنونشن سردار گڑھ دے وچ جیڑھا تھیندا پئے، تاں او وی سرائیکی ماں ٻولی کوں کوریج ݙتی ونڄے، اونکوں سپورٹ کیتا ونڄے، تاکہ اے ساݙی سرائیکی ماں ٻولی دا کنونشن ہے اور ساݙے سرائیکی یوتھ دا کنونشن ہے سردار گڑھ دے اندر۔ اور ساکوں چاہیدا ہے کہ ساݙی ایں آواز کوں بلند کرݨ واسطے وی اساݙی سرائیکی ماں ٻولی the channel ہووے اور اساں ہونکوں فائدہ ݙیوں اور او اپݨے آپ کوں اور اساکوں فائدہ ݙیوے، تاکہ اساݙے ایں تاریخ دے وچ ودھارا تھیوے۔ تاں میں انہیں الفاظیں دے نال اور ایں امید نال میں تمام اڳواݨیں کنوں اور تمام اپݨی یوتھ کنوں اجازت چاہساں اور امید رکھیساں کہ جھوک ٹی وی وسیب چینل کوں، رضوان حسین قلندری جھوک ٹی وی وسیب چینل کوں نہیں بھلݨا، اونکوں پروموٹ کرݨے، اونکوں سپورٹ کرݨے، اونکوں سبسکرائب کرݨے، اونکوں لائک کرݨے، شیئر کرݨے۔ اونکوں اچھے اچھے کمنٹس ݙیوݨے، اوندا حوصلہ بلند کرݨے، اور اوندا حوصلہ جݙݨ بلند تھیسے تاں اساݙی سنڄاݨ تے پہچان دی اڳی تے ڳالھ تھیسے اور اساݙی تاریخ دے ودھارا تھیسے، مضبوط تھیسے۔ اور میں انہیں الفاظ نال اجازت چاہساں کہ اللہ پاک تہاݙا اور ساݙا حامی و ناصر ہووے۔ اللہ حافظ۔ تہاݙا چھوٹا بھرا، تہاݙا نیاز مند، ملک شفقت۔ جھوک ٹی وی وسیب دی آواز کوں نہیں بھلݨا، اونکوں پروموٹ کرݨے، سپورٹ کرݨے، سبسکرائب کرݨے، لائک کرݨے، شیئر کرݨے اور اپݨا جو فائدہ چاہندے او جھوک ٹی وی وسیب دی آواز کنوں فائدہ چاوے اور جیندا جو کوئی مسئلہ ہے، مسائل ہے، مظلوم دی، کوئی وی کوئی اوندے نال ظلم کریندا پئے، کوئی وی اوندا کوئی مسائل وسائل دی ڳالھ ہے تاں جھوک ٹی وی کوں نہیں بھلݨا، ہوندے تک آواز پہنچاوݨا تہاݙا کم ہے اور تہاݙی آواز کوں اعلیٰ افسران تک گھن ونڄݨ والا جھوک ٹی وی دا کم ہے۔ اللہ پاک تہاکوں اور ساکوں، تہاݙا اور ساݙا حامی ناصر ہووے۔ اللہ حافظ۔